گران مینا والو ز نازیہ اقبال نن ما خپل پختو سر تو رسولا زدا دے پکوٹ کے بلانے داتا سو کو رہی ز عدالت کے بلانے او مبارک شی اغه خلق ته زم چ سو پما خپلی نن زما رور تا افتخار تا سزائے موت سزا او شو ڈاڈر شو او شپگل کر روپے جرمانہ زما پیسے نه دی پکار زما انصاف پکارو صرف زما انصاف پکارو او زدا اللہ نہ ڈیر شکر گزار مال اللہ تعالی انصاف رکھو